مردم بچار۔ یا بلوچ پس پیرک رواج اہمیت دا، او کالونائزر ءَ دو ٹوک گوشت کہ من تئی اخلاقیات ءَ نہ منی۔ من ءَ شعر زیبا و زیبا کہ الان، من ءَ شعر زیبا و زیبا کہ الان، دا دنیا نا ہیت آتے دنیا کہ الان، ننے پاپ ظالم دا ظالم زمانہ، ننے پاپ ظالم دا ظالم زمانہ، تینا جون ایلم تا سیخا کہ الان۔ عطا شاد ءِ شار، خاک، گوات ءَ سلام۔ اما ادا اتکگوں شمئے باز مہر، محبت و سنگتانی باز مہر و محبت کہ مارا شرف داتا۔ و مرچی اے وڑیں شخصیت ءِ بابت ءَ گپ کنگ گران ہم استے۔ ادا انچو مردم ہم نشتوکا کہ آئی ظاہر ءَ باز سینئر ءَ، نبشتہ کار ءَ، بلوچ ادب ءِ خاطر ءَ اشانی کار ہم باز انت۔ تو آئی کہ ہمے شخصیت بوتگ آں بلوچے، اور مدام بلوچ یک المی ویل ہم است کہ ہما ہرچی کہ ہمے بلاہیں مردم بوتگ آں، بلوچ وطن باز مردم کیلیبر ودی کرتا، سیاست بھی، بلوچ قومی تحریک بھی یا ادب بھی، مزن مزن مردم اے وطن پیدا کو، لیکن منی المیہ یا منی ڈیہہ المیہ ایش انت کہ ہما وطن ءِ آ کہ مزن مردماں آئرا یا بے حال کناں یا آئی باروا نبشتہ نہ کناں کہ آئی یاتانا ہما ریکارڈ ءَ پریزرو نہ کناں۔ ہمے سبب ءَ کہ ہرچی کہ ہمے تکلیفاں ہزاراں سالاں اے وجہ ایسر نہ بوگا ءَ کہ ہمارا گوں مزن لٹریچر نیست۔ کجام وہدا بلوچاں گوں مزن لٹریچر اتکا یا اے کہ ہمے ہیروزاں ایشانی بارہ ءَ نبشتہ کنگ شروع بوتا تو ہمے روچ بلوچ ءِ قومی نجات ءِ روچ بیت۔ انچو کہ مبارک قاضی ءِ شخصیت شما شری ءَ زانئے یا دگہ باز شاعر یا ہیروز یا باز ہمے مزنیں لیڈر بوتگ انت۔ آئی ظاہر ءَ شخصیت دگہ باز مختلف بوتگ انت۔ تو اے حوالہ کہ وہدے گپ بی تو مبارک قاضی بالکل اگر ما آئی شخصیت ءِ گپ کن باز دگرے ڈفرنٹ شخصیت ایں۔ اے وڑیں شخصیت ہمارا دگہ نظر نہ آئے گا۔ آئی سبب چے؟ آئی کہ آئی اسٹائل بوتا، لائف گوازینگ ءِ، شعوری بوتا یا لاشعوری بوتا۔ اور بازیں مردم اے حوالہ مبارک قاضی ءَ چاری، بازیں مردم اے حوالہ ءَ پسند ہم کن، بازیں کہ استے اے رنگ ءَ پسند نہ کن۔ لیکن انچو کہ کجام انسانی المیہ کہ بی، آ کہ ادب تجربہ جوڑ بی تو دو رنگ ءَ بی۔ یک ہمو رنگے کہ آ وہدا کہ انسانی المیہ ودی بی، آ ٹائم ءَ نبشت بی، آ ٹائم ءَ جذبات ہم بی، آ ٹائم ءَ درا ماحول تئی دیما ایں، تو نبشتہ کنے۔ لیکن یک رنگ دوبارہ تخلیق کئیت، 20 سال رند، 30 سال رند کہ جذباتیت ہلاس بی اور تخلیق کار ادا ادا چاری، آ کہ ثانیہ ایں، آ کہ انسانی تجربہ جوڑ بوتا، آئی سبب کئے بوتا، آئی کریکٹرز کئے بوتا، آئی مینپولیشن کئے کرتا۔ تو اے وڑے کہ استے اما کہ وتی وہد چاراں، تو باز وقت اما رومانس ءِ توکا شروع ءَ وتی اظہار ءَ کناں، لیکن رندا وتی ہمے درا جذبات یا انسانی المیہ بیان کناں۔ انچو کہ تخلیق ءِ ہم دو رنگاں یا سانحات ءِ ہم کہ یک ہمے رنگے کہ صد صد مردم مری، لیکن ہما بے حال کناں۔ لیکن ہمے واقعات 50 سال ءِ رند دوبارہ یک دگہ شکل ءِ رندا کائیں اور آیوکیں نسل کہ استیں میموری ءَ جوڑ کاں اور اے ہلاس نہ باں، ایشی سفر دراج بی۔ اور وہدے کہ مزنیں نبشتہ کار، شاعر ءِ قلم رسی تو اے واقعات زندگ باں۔ اے کہ استے تئی قومی آ کہ شعور ءِ سوچ ءَ آئرا جوڑ کن۔ انچو سچائی، سچائی ءِ بارو یک مزنیں عالم دانشور گوشتگ کہ سچائی ءِ باروا کہ تو کجام حیثیت ءَ ایر کنے، اولی پوزیشن دے یا دومی پوزیشن دے۔ اور اما اے چاراں کہ شاعری بی یا نوشت بی، اے بہادرانی کار اے، اے بزدلانی کار نہ بوتا۔ بزدل شر تخلیق کرت نہ کن، بزدل واعظ نہ بوت کن، بزدل وتی جذبات ءِ اظہار ءَ کرت نہ کن۔ آ ہمیشہ ترس ءِ شکار بی، آئی اندر ءَ وت یک سیلف سینسرشپ بی، لیکن مبارک قاضی بہادر مردم بوتا۔ آئی شخصیت، آ ہرچی کہ کرتا، ڈنگے کی چوٹ ءَ کرتا، کسے پرواہ نہ کرتا۔ اے وجہ کہ استے کہ آئی شخصیت ءِ توکا ترس نے۔ آئی کہ ہرچی گوشتا، ہمے وڑ گوشتا، ہمے رنگ ءَ گوشتا۔ آرا کسے ناراضگی پرواہ نہ بوتا۔ انچو کہ یک قوم کالونی بی، اور بلوچ ءِ بدبختی کہ بازیں سرحالانی سرا ڈسکشن نہ بوتا کہ نوآبادیات ءِ اثرات چے با، نوآبادیاتی ادب چون با، اور نوآبادیات ءِ اثرات شاعری ءَ، ادب ءَ چون وتی اثر ءَ ایر، یا آ مردم، آ نبشتہ کار کہ نوآبادیات ءَ چیلنج کن، آ مردم کجام آں؟ آ شاعر، آ فنکار کئے آں؟ ادا اے تو ڈسکشن بی ادب برائے ادب یا ادب برائے زندگی، لیکن اصل گپ ایش کہ کالونی یا کجام وطن، ملک کالونائزڈ بی، آئی سوچ، آئی کہ استے فکر، ایون کہ آئی کہ استے تصور ہم آئی کہ استے کالونائزر ءِ دست ءَ بی۔ اما اے شاید سوچ کناں یا ما اے سمجھ کناں کہ من مزن دانشور اوں، من مزن شاعر اوں، من نوشتہ کنگا اوں، اے منی تخلیق اے۔ اے کہ استے امیجنیشن منی ئیگے، لیکن حقیقت اے کہ تئی امیجنیشن ءِ سرا ہم کالونائزر ءِ چاپ اے، آ تئی امیجنیشن ہم کنٹرول کن۔ اور ہمے وجہ کہ ما چاراں تو دو وڑے اخلاقیات مارا نظر کئیت۔ یک اشرافیہ ءِ اخلاقیات، یک عوام ءِ اخلاقیات۔ عوام ءِ، ظاہر ہے عوام کہ استے اخلاقیات ءِ نمونہ بی، معیار، عوام آئے کہ استے معیار و دود رسم ءَ کہ استے اب آئی پابند بی اور آئی رسم ءِ سرا چلی۔ لیکن اشرافیہ آئی کہ استیں اخلاقیات ءَ اے وڑ کار تعلق نہ بی۔ اما کبھی اے بر نو اما دیما نہ اتکا کہ یک سردارے، یک اشرافیہ ءِ، یک دولتمندے لوگا سیاہکاری ءِ واقعہ بوتا۔ اے درا اڑ و جنجال عام مردم ءِ لوگا بی۔ تو انچو کہ اخلاقیات عام کالونائزر ایں، تو آ ہما چارا کہ آ اخلاقیات ءَ چیلنج کئے کرتا، چون چیلنج کرتا۔ تو من مبارک قاضی ءَ آ پیما چاراں کہ مبارک قاضی ہمے درا نبشتہ کارانی تھنا شخص بوتا کہ آ نوآبادکار ءِ اخلاقیات ءَ چیلنج کرتا۔ آ گوشت وتی عمل ءِ سرا کہ من تئی اخلاقیات ءَ نہ مناں۔ بلوچ ءِ وتی رواج ءَ، بلوچ ءِ وتی کوڈ آف کنڈکٹ ءَ، بلوچ ءِ وتی ہزاراں سالانی یک سوچے، من آ اخلاقیات ءَ منی، لیکن آ اخلاقیات، آ ویلیوز کہ منا نوآبادکار دیگ ءَ، من ایشرا نہ منی۔ اور آئی شخصیت ءَ کہ شما کم باریکی ءَ چارگ ءِ ضرورت ہے۔ پرچے مبارک قاضی وڑ؟ آیا آ زانتکار نہ بوتا؟ آیا آ پڑھا لکھا مردم نہ بوتا؟ آیا آ سمجھدار مردم نہ بوتا؟ گڑا پرچے وتی شخصیت ءَ اے وڑ جوڑ کرتا؟ ادا ما چاراں کہ ہمے شخصیت ءِ توکا بناوٹ باز ہے، تصنع باز ہے، پرچے کہ ہما باز جاگہ پی آر ءِ خاطر شاعری کناں، باز جاگہ گروپ ءِ وجہ ہما شاعری دیما کئیت۔ یا باز جاگہ ما دانشوری ءِ وتی کہ استے ہمے عیب و ہمے کمزوری آنی کہ استے ڈکگ ءِ خاطر استعمال کناں۔ لیکن مبارک قاضی کہ استے واحد شاعر بوتا کہ آ اگر کجام عمل کرتا، کل دیم کرتا، کل دیما کرتا۔ اے کار بہادرانی بی، بزدلانی نہ بی۔ منی ہم دل لوٹی، لیکن شاید من اے وڑ کرت نہ کناں۔ آ وتی زندگی ہمے وڑ گوازینتا کہ نہ صرف آئی شاعری، بلکہ آئی شخصیت ہم کہ استے نوآبادیاتکاری اخلاقیات ءَ چیلنج کن۔ پرچے من سمجھی کہ آ ہرچی کہ آئی عمل بوتا، چاہے آ بیئر وارتا، چاہے آ گپے کرتا، چاہے شوق ہبر کرتا، چاہے مذاق کرتا، چاہے وتی شخصیت ءَ ہر وڑ کہ جوڑ کرتا، ہم منی خیال بلوچ مخلوق خاص طور نوجوانان یک شعوری پیغام دیگ ءِ کوشش کرتا کہ آ قوم کہ کجا وار وتی پس و پیرک ءِ روایت، رواج ءَ گیرام کن تو آ قوم غلام بنت۔ اما کہ کجا ٹائم ظاہر ہے بلوچ تاریخ ءَ باز دیر ءَ آتکا، امئے کرا تعلیم سلسلہ باز دیر ءَ شروع بوتا۔ انگریز بلوچستان ءَ اے وجہ قبضہ کو کہ بفر اسٹیٹ ءَ بی، چوکی ءَ بی، تاکہ روس، جرمنی ہندوستان ءَ قبضہ نہ کن، پرچہ کہ ہندوستان امیر ملک ءَ بوتا۔ آ ٹائم بلوچستان ءَ وسائل دریافت نہ بوتا۔ اے وجہ سرداران طاقتور کو، ایشانا کہ استے وظیفہ دا کہ تو وتی کہ استے مخلوق ءَ کنٹرول بکن۔ او ادا ہچ وڑے راجی اصلاحات نہ کرتا۔ آیا ایون کہ مطلب انگریز زمانہ اخبار بینی ہم پابندی بوتا۔ ہمے وجہ ہے کہ بلوچ کرا تعلیم باز دیر آتکا۔ اب کجام ٹائما کہ اردو قومی زبان قرار دیگ بوتا تو بلوچ گنگ بوتا۔ اے بلوچ واسطہ بلاہیں صدمہ بوتا، پرچے کہ آ اردو ءَ ناواقف بوتا۔ اے کہ استے آ وقت تک تانکہ نیپ حکومت نہ اتکا، اے صدمہ برجا ات۔ 60، 70 رندا گیش بوتا وانگ، تو نوکیں مردم اتکا، نبشتہ و شاعری شروع کرتا، لیکن یک دگہ المی اتکا۔ اے درا مردم کہ کالج و یونیورسٹیاں کہ وا فارغ بوتا، اے کہ استیں نوں بلوچ رواج ویلیوز مردم نہ بوتا، بلکہ یک نقالے بوتا۔ آ کالونائزر ادب ءَ، کالونائزر نبشتہ، کالونائزر زبان ءَ، کالونائزر تہذیب ءَ کہ استیں نقالی کوشش کنگ شروع کو۔ من شما ہم زانے، من ہم زاناں کہ باز ہم مئے نبشتہ کار، شاعر کہ بلوچی براہوئی ہستیں، آ وت پہ وت زندی اردو ءَ ہبر کن۔ اے چی نشانی ہے؟ اے ہمے نشانی ہے کہ ہما کالونائزر درا چیز کتی وتی آئی نقل کنگائیں، آئی وڑ جوڑ بوگائیں۔ اور ہما کہ چار کتاب وانتہ، چار ہمارا ڈگری است، تو ہما اے گوشتہ کہ ہمے پس و پیرک ءِ تو رواج ءِ تو جاہلانہ بوتا، ہمے فوکلور ءِ تو جاہلانی کار بوتا، ہما کہ استے وتی تخلیق کار ءَ استکار گوشتہ، ہما وتی تخلیق کار ءَ لوڑی گوشتہ۔ شمارا یاد نے کہ عطا شاد ءَ اے بلوچ وت سوکالڈ ڈگری یافتہ جاہل پڑھا لکھا چے گوشتہ؟ نقیب نہ گوشتہ، درزادہ نہ گوشتہ، لوڑی نہ گوشتہ۔ ہمے وجہ ہے کہ بلوچ کرا تخلیق دیما نہ روگ ءَ۔ وہدے کہ تو تخلیق کار ءَ لوڑی گوشئے، تو وہدے کہ تخلیق کار ءَ کمیں حیثیت دئے، تو تخلیق چون دیما برت؟ اور اے یہی وجہ بوتا کہ ہما وتی پس و پیرک ءِ رواج، روایات، ویلیوز درا چہ بیال کو، ہما وتی فوکلور ءَ بیال کو، ہما وتی روٹس ءَ بیال کو، ہما گو کہ جاہلانی کار بوتا، اے جاہلانی کار نہ بوتا، اے بلوچ ءِ پہچان ءِ، بلوچ ءِ آئیڈینٹٹی ءِ، بلوچ ءِ قومی نجات ہمیشہ گنڈوک ءِ۔ اگر قوم ہرچی کہ بیال کنت، آ ہمے قدر کہ استے غلامی ءِ جال ءَ روت۔ واحد کہ استے مبارک قاضی بوتا، علی الاعلان، وتی عمل ءَ، وتی لباس ءَ، وتی گفتگو ءَ، وتی خوراک، وتی گپ، ڈسکشن ءَ گوشت کہ من اے کالونائزر اخلاقیات ءَ نہ منی، لیکن بلوچ، من نہ سمجھی کہ بلوچ چے حد ءَ تے اے کہ مبارک قاضی اے درا، من سمجھی اے درا کار شعوری بوتا۔ اب پیغام دیگا کہ اے اخلاقیات کہ کریئیٹڈ ہے، اے کہ مارا دیگ بوگا، مارا اے مئے اخلاقیات نہیں۔ مئے اخلاقیات آئے کہ آ مئے پس و پیرک بوتا۔ آ اخلاقیات کہ مہراب خان ءَ گوں ہلاس بوتا، آئی رند ہما کالونائزر ءَ نقالی ءَ کرتا، ہما کس ہندوستانی ادب ءَ کاپی پیسٹ کرتا، ہما وتی رواج، درا چیزا بیال کو۔ اور مرچی ادا چینکس تے آیوکیں نسل کہ آ وتی کوڈ آف کنڈکٹ ءَ زانی، آ وتی معیار ءَ زانی، آ وتی دود، فیصلہ، ربیدگ ءَ زانی۔ اگر وتی شمارا ویلیوز ءَ زانگی ہے کہ آ مرچی باز خراب حالت ءَ ہیں، دو دو سردار جوڑ بوگ ءَ ہیں اور فیمیلانی اہمیت ہلاس بوگ ءَ ہیں، لیکن بلوچ معاشرہ کدی اے وڑ نہ بوتا۔ بلوچ سیکولر بوتا، اوپن بوتا، اے رواج نہ بوتا کہ فیمیل ءِ سرا پابندی ہے۔ فیمیل وتی کہ است مرد ءَ گوں اوار کار کرتا۔ اور آئی توکا خلق ءَ برو، ادا کہ است دروازگ ءِ تصور تننگا نے، لیکن رندا ہما درا دگہ تہذیبانی باز چیز درآمد کرتا اور ہمے وجہ نوں ہما کہ است آدا تیتر آدا بٹیر جوڑ بوتا۔ لیکن اگر شما مبارک قاضی شخصیت ءَ زانگ لوٹی، تو من سمجھی کہ آئی کہ آ زند ءَ ہر وڑ گوازینتا، حالانکہ مزن شاعر بوتا، آئرا احساس ہم بوتا، وتی قد بالاد ءِ۔ لیکن آئی رندا آ اتکا، آئی پچا داغ بوتا، آئی پچ کہ است استری نہ بوتا، لیکن پرواہ نہ کو، ادا نند، حال کو، ہبر کو، ہرچی کہ دلا بوتا گوشت، دنیا ءِ زمانگ ءِ پرواہ نہ کرتا۔ تو من اے وجہ مبارک قاضی ءَ سلام پیش کناں کہ مئے اولی مردم بوتا یا بلوچ ءِ پس ءُ پیرک ءِ رواج ءَ اہمیت دا اور کالونائزر ءَ دو ٹوک گوشت کہ من تئی اخلاقیات ءَ نہ منی۔ سلام۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔